بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ ممتاز طارق وکھری ڳالھ دے نال حاضر ہاں۔ کیا حال ہے سئیں؟ ٹھیک ہو؟ خیریت ہے؟ خوش باش ہو؟ اڄ میں چھوٹا جیہاں تہاکوں ہک میسج ݙیوݨ مطلوب ہا کہ اللہ تبارک و تعالیٰ جیڑھیاں مشکلات ݙیندے، انہیں کوں حل کرݨ دے وچ مدد فراہم کر ݙیندے۔ وقتی مشکلات اور وقتی تکلیفیں کنوں گھبرا کے انسان انسانیت کوں کہیں وی موقع دے اتے نہ چھوڑے۔ فیصل آباد کنے ساہیوال، خانیوال یا ٻنھے ٻہوں سارے شہریں دے وچوں ساݙے پاکستانی بھرا ساݙے ݙکھ اور تکلیف کوں سمجھیندے ہوئے ساݙی مدد کرݨ کوں آندن۔ تے ساݙے کجھ بھرا جیڑھے ساݙا ہی حصہ ہن، انہیں ٹولیاں بݨا کریں موٹر سائیکلیں دے اتے ٻیٹھے ہوندن، کہیں سڑک نال، کہیں رستے نال کوئی راشن والا، سامان والی گاݙی ٹپے، انہیں پچھوں جہاد سمجھ کے درکا ݙیوݨن موٹر سائیکل، انہیں کوں روک کریں، انہیں دا سامان کھس گھنݨے، انہیں کوں ڈس آنر کرݨے، انہیں دی بے عزتی کرݨی ہے۔ اور یقین کرو، میں ایسیاں ویڈیوز ݙٹھن جیندے وچ او آئندہ کہیں وی ایسے، مطلب، عمل دا حصہ نہ بݨݨ دا اظہار کریندے پئے ہن، اور اے خطرناک ڳالھ ہے۔ میں اے ݙٹھے کہ اساݙے سرائیکی وسیب دے اتے اکثر لوگ ڳالھیں کریندے رہ ویندن کہ اساں ایسے لوگ ہوں، اساں ایسے لوگ ہوں، ولا ساکوں وݙی کاوڑ لڳی پئی ہوندی ہے۔ اساں آہدوں ساکوں ایں آکھیا کیوں ہے نا؟ تساں حق بجانب ہو، بالکل نہیں کہیں کمیونٹی کوں، مطلب ہے، ڈسکس کرݨا چاہیدا۔ اچھے پیرائے اچ ہر بھرا دی ڳالھ تھیوݨی چاہیدی ہے۔ تساں وی چاہندو کہ کوئی ساکوں اچھے لفظیں اچ، اچھے لوگ سمجھے، یاد کرے، تے ساکوں اپݨے طرز عمل دے وچ تبدیلی دی ضرورت ہے۔ کل ہݨ پولیس نے کریک ڈاؤن کیتے انہیں لوگیں دے خلاف، ٻہوں سارے لوگ جیل دے سلاخیں دے پچھوں ڳئے کھڑے ہن۔ یار، شرمندگی ہے، شرمساری ہے۔ تہاݙے واسطے نا، جیڑھے جیل دے پچھوں ڳئے کھڑو، اساں سارے واسطے، سارے وسیب واسطے اے ہک المیہ ہے۔ پازیٹیو فیس ہے جیڑھا ساݙی سوسائٹی دا، او نہیں ویندا پیا۔ سرائیکیں دے اتے جیڑھے ٹھپے لڳے کھڑن اڳے، اوہ میݙا خیال ہے کافی ہن۔ تھوڑا جیہاں خیال کرو۔ جئیں اللہ اے ݙکھ ݙتے، اوہو اللہ ݙکھ ہی ٹلیسی۔ تساں کنوں موٹر سائیکل بھڄا کریں راشن کھسݨ دا تاں ٹائم ہی ہے پیا، سورسز ہی ہن پئے۔ پٹرول دی جو کتنا مہانگا تھیا کھڑے، اگر اونکوں گھن سڳدوں تے پچھے اپݨی گھر دی سبزی بھاڄی وی گھن سڳدوں، کوئی ایشو کائے نہیں۔ تے پلیز جیڑھا ہے نا، سوسائٹی دا پازیٹیو فیس دنیا دے اڳوں پیش کرو۔ اللہ تبارک و تعالیٰ تہاکوں آسانیاں ݙیوے اور آسانیاں خلق خدا اچ ونڈݨ دی توفیق ݙیوے۔ اپݨا ڈھیر سارا خیال رکھائے، میکوں اجازت ݙیو۔ اللہ حافظ۔